خۆت بڵێ هەستت چیە وەکو کوردێکی ڕۆژاڤا؟ شعورت چیە ئەمڕۆ کە دەبیستی تورکیا بەتەمایە بچێتە ڕۆژاڤا؟ چ شعورێک دەکەی ئەوەمان بۆ باس والله شعوري ما حرقت قال قدومي ما دشكين والله. ام تخوازن ترامب پشتگیریا me بگری و نەهێلە تێکەبنی تێکەبنێ وجدانێ وان تونەیی ترک. چا بکەن ئینشەڵڵا کورد گشت ببن یەک و نەبن یەک وەک دبێ هەرن یەک بیەک. خزم و خەڵک و خەڵکت هەیە لەو مەنتیقەیە کە تورکیا بەتەمایە بچێت؟ خزمێ من گشت سەر حدودن گشت قامشلۆن عامودێن دربێسیێنە لە دێرکێ هەنێ لە هەر دەری هەنە. قدومێ بەدشکی حەرب ئەردۆغان تشکی زەرد نادکە ئەم نەخوازن پشتگیامە پشتگیریامە بێگرتین ترامپ پشتگیریامە بگری و نەهێلی تێکەبنێ. ناوی خۆت بۆ تەلەڤزیۆن بڵێ بڵێ من خەڵکی ئەوێم خەڵکی ئەو شارم لە سووریا. خەڵکی شاری عامودێمێ و ئەم گەلکی مە خزمی مە گشتێک لە عامودێمێ فەوزیە حجۆ. سپاس خۆش سپاس خۆش. گەلێک سپاس.